اسلام عليڪم اڄ مان توهان سان شيئر ڪيان ٿي ته رلي ٺاهڻ لاء يا پيچ ورڪ ٺاهڻ جي لاء ٽڪرين جي ڪٽنگ ڪيئن ڪجي آج مين آپ ڪي ساٿ يي پيسز ڪاٽني ڪا طريقه شيئر ڪر رهي هون جب بي هم رلي بنائين يا ڪوئي بي اس طرح ڪي چيز بنائين ڪوئلٽ بنائين ڪجھ بي بنائين جب هم پيچ ورڪ ڪا ڪام ڪرين گي تو اس ڪي ڪٽنگ همين ڪيسي ڪرني چاهيي آپ فنشنگ ديک سڪتي هين ڪي ڪس طرح ڪوني سي ڪونا ملا هوا هي ڪوئي ڇوٽا بڙا پيس نهين هي ڪلر ڪامبينيشنز آپ ديکين هي ڏسو رنگ توهان جي مرضي جا سهڻا سهڻا ڪلرز کڻو جيڪي هڪ ٻئي سان ڪنٽراسٽ ڪري هي اڃا استري ٿيندا وڌيڪ سٺا لڳندا سو هي ڊزائين مون کنيو آ ان جي لاء مان هن جي جيڪا ماپ رکي آ اها مان هميشه اسڪيل سان ماپي ڪري ڪٽنگ ڪندي آهيان. مين جب بي ڪٽنگ ڪرتي هون جو بي مين پيچ ورڪ ڪا ڪام ڪرتي هون اس ڪي مين ڪٽنگ جو هي وو اسڪيل سي ناپ ڪي ڪرتي هون اس ليي ڪڀي بي ميرا جو بي پيس بنتا هي وو بهت فائن فنشنگ ڪي ساٿ بنتا هي وو ڪڀي بي ايسا نهين هوتا ڪي اس مين ڪوئي پيس ڇوٽا بڙا هو يا ڪهين سي جو هي ڪم يا زياده هو جائي. اس ڪا سب سي طريقه يه هي اڇا ابهي جيسي ديکين يه مين ني ڪٽنگ ڪر ڪي رکا هوا هي ايڪ پيس ڪي ليي مجهي دو بڙي اسڪوائر چاهيي اس ڪلر مين جو مين ڪلر هي اس ڪي دو بڙي اسڪوائر اور چار ڇوٽي اسڪوائر سيم ڪلر مين ٺيڪ آ هي هن هڪڙو هي پيس ٺاهڻ جي لاء سنڌي ۾ اسان هن کي چونداسين هڪڙو پڙ انگلش ۾ چوندا آهن بلاڪ. هي هڪڙو بلاڪ ٺاهڻ جي لاء ٻه وڏا اسڪوائر ٿا کپن ۽ سيم پرنٽ ۾ چار ننڍا اسڪوائر ٿا کپن ۽ پوء چار ڪنٽراسٽ ۾ ٿا کپن. تو همين دو بڙي چاهيي اسڪوائرس، چار ڇوٽي چاهيي سيم پرنٽ ۾ سي اور چار ڪوئي بي ڪنٽراسٽ جو آپ اس ۾ ڊالنا چاهين. ته ان جي لاء هاڻي هي ڏسو ته هن ۾ مان هي کڻي چڪي آهيان. ٻه وڏا اسڪوائر ۽ چار جيڪي هن ننڍا، چار يي ڇوٽي اسڪوائر سيم پرنٽ ۾ اور اس ڪي ساٿ مين ڪنٽراسٽ يي ڪرون گي تو يي مين ني اس مين ڪٽنگ ڪر لي هي اب سب سي پهلي تو اگر بهت بڙا اور بڙي پيسز ڪا ڊزائن بنائين گي تو وو خوبصورت نهين لگي گا ٺيڪ آ جيڪڏهن اسان تمام وڏن وڏن ٽڪرن جو ويڪرن جو ٺاهينداسين ڊزائن سٺو نه لڳندو يا ته پيسز وچولا هجن يا ننڍا هجن رلي جو بنتي هي پيچ ورڪ جو به بنتا هي بن تو جائي گا بهت بڙي بڙي پيسز سي بي ليڪن خوبصورتي نهين آئي گي وہ اتنا اٽريڪٽو نهين لگي گا اس ليي بهتر هي ڪي يا تو درمياني پيسز لين آپ يا پھر آپ ڇوٽي پيسز لين تو يه جو هي بڙا جو مين ني پيس ليا هي اس ڪا اڇا طريقه سب سي پهلي يه هي مين آپ ڪي سامني ڪٽنگ ڪرتي هون تاڪي آپ ديک لين. سب سي پهلي اس مين سي مين ايڪ پيس لي ليتي هون مين ني جو يه ڇوٽا هي پيس اس ڪا مين ني سائيز رکا هي سوا دو انچ ٺيڪ آ ٻه انچ ۽ سوائي يه آپ ديکين بلڪه هڪڙو منٽ توهان هي ڏسو پورا سوا ٻه انچ سوا دو انچ ڪا مين ني يه جو هي اس ڪا ناپ رکا هي. يي آپ ديک سڪتي هين تو يي سوا دو انچ اسڪوائر هي تو اس مين سي مين سوا دو انچ ڪي چار ڇوٽي پيسز ڪاٽ لون گي ڪيونڪه مجهي چار ڇوٽي پيسز چاهيي تو سب سي پهلي تو جو بي آپ ڪي پاس ڪپڙا هي جيسي ميري پاس پهلي يي پيس هي مين ڪوشش ڪرون گي ڪي اس مين سي نڪلي ٺيڪ آ هي ننڍو ٽڪر آ مان وٽ مان چاهيان ٿي ته پهريون مان هن مان ڪڍان سو مان هن مان اسڪيل سان اڇا مين تو يي يهان رک ڪي ڪام ڪرتي هون ليڪن آپ ڪو دکاني ڪي ليي مين اس ڪو اس طرح رک رهي هون يي سوا دو انچ پي هم نشان لگائين گي ٺيڪ آ هي ڏسو سوا ٻه انچ ٺيڪ آ هاڻي سوا ٻن انچن تي مان هن تي نشان هنيو آهي ائين اسان پوري پٽي تي سوا ٻن انچن تي نشان هڻي وينداسين پوري لمبائي ۾ اس پٽي پي هم نشان لگا لين گي سوا دو دو انچ پي جهان جهان پي ناپ همين آ رها هي اور اس سي آگي جو پتلي پٽي هي اس ڪو پھر هم ڇوڙ دين گي یہ دیکھیں یہاں سے میں نے نشان لگائے کنٹینیو اب ان نشانوں پہ هم ایک ڪمپليٽ لائن کينچين گي جيڪي مون نشان هنيا آهن توهان کي اندازو ٿي ويندو جڏهن مان لائن ڪڍندس ته توهان ڏسندؤ ته ڇا ڪرڻو آهي توهان کي سمجهه ۾ اچي ويندو ٺيڪ هي سوا دو انچ چوڙي پٽي هم اس مين سي ڪاٽ رهي هين یہ لائن میں نے لگائی اس پہ اب هم اس کی کٹنگ کر لیں گے یہ فالتو پیس ہے یہ پیس ہمارے کام کا ہے اور آگے جو ہے وہ پتلا پیس ہے میں اس کو چھوڑ رہی ہوں۔ तो पहले मैं इसकी कटिंग कर लेती हूँ। ही ॾिसो, हीअ मूं कटिंग करे वरिती आहे। हीअ 2.25 इंच वेकरी पट्टी मूं वटि आहे। अब हम इस पे फिर निशान लगाएंगे 2.25 इंच पे, ताकि ये जो है वो हम इसको पीसेस में काट सकें। फिर हम इस पे 2.25 इंच, पहले हमने यूँ चौड़ाई में निशान लगाए थे, अब हम यूँ लंबाई में निशान लगा रहे हैं। ठीकु आहे, त पहिरियों असां वेकर में निशान हणियोसीं त वेकरी पट्टी कटे वियासीं। हाणे असां ड्रेग में हिन में निशान हणंदासीं हीअं। ये आप देखें, 2.25 इंच पे इस तरह हम निशान लगाते जाएंगे। अब ये करके मैं आपको दिखाती हूँ। ये देखें, 1, 2, यहाँ पे 3 और ये 4 निशान लग रहे हैं। तो ये 4 मेरे पीसेस जो हैं इसमें से आ जाएंगे। अब ये देखिए, जहाँ मैंने निशान लगाया मैं इसको फोल्ड कर रही हूँ। फोल्ड करके हम इसकी कटिंग कर लेंगे। ठीक है, हाणे ॾिसो त ही पूरा 2.25 इंच आहे। आप देखें कि ये 2.25 इंच है पूरा। ठीक है, और इस तरफ से भी देखें, दोनों चारों तरफ से ये 2.25 इंच, इसमें कोई कमी बेशी नहीं है, घटि वधि बिल्कुलु न आहे, पूरा 2.25 इंच आहे। त अहिड़ी तरह सां हिननि ते जेके मां ही हयूं आहिनि, निशान हया आहिनि, इन्हनि जी मां कटिंग कंदी वेंदसि। तमामु आसान तरीक़ो आहे, पर इन सां छा थींदो, थोरो खफ़ो आहे, पर तव्हां जेको बि शइ ठाहींदव उहा तव्हांजी बहितरीनु ठहंदी। ठीकु आहे, त असां हिनखे तरीक़ो हमेशह इहो आहे त जेके नंढा पीसिस आहिनि उहे असां पहिरियों कटींदासीं, पहिरियों ॻंढींदासीं। हीअ ॾिसो, हीअ 4 मूंखे मिली विया। हाणे इन्हनि सां मां कंट्रास्ट कहिड़ो कंदसि, उहो मूंखे कपिड़ो खणणो आहे। कंट्रास्ट मां इन्हनि सां तव्हांखे ॾेखारियां थी। हाणे हिन पिंक सां मां ही डॉट्स वारो जेको ब्लू आहे इहो थी कंट्रास्ट रखां। इसके साथ में ये लगा रही हूँ कपड़ा, मेरे पास ये बहुत पीसेस हैं, तो आपके पास जो भी हो उस हिसाब से आप अपना जो है वो काम कर सकते हैं। मैंने ब्लू और ऑरेंज बहुत सारे बना लिए, ब्लू और येलो भी बहुत बना ली, इसलिए मैं ये नहीं लगा रही हूँ, और ये मैं पिंक लगा रही हूँ। ठीक है, तो अब ये करेंगे, ये बहुत बड़ा पीस है मेरे पास, इसके एक साइड से देख लें कि साइड सीधी हो, पीस जेको आहे बिल्कुलु सिधो हुजे, उन में को घुंज या का अहिड़ी घटि वधाई हुजे त उनखे कटे पहिरियों सिधो कयो। ठीकु आहे, त हाणे असांखे ॾिसो 4 पीसिस खपंदा, हे पीस इलाही वॾो आहे, त 4.25, 4.25, 4.25 ऐं सॉरी 2.25, 2.25, 2.25 ऐं 2.25, इहे टोटल थींदा 4.5 ऐं 9 इंच। टोटल 9 इंच इस पर मैं निशान लगाऊंगी उल्टी तरफ से, क्योंकि ये पेन भी ब्लू है और ये भी ब्लू है, तो ये नज़र नहीं आएगा। ठीक है, त हिन ते मां पहिरियों त हीअं चैन जा निशान हणी थी वञा, 2.25 ॿिनि ते, यहाँ पे 2.25, फिर ये 4.5, ये 2.25 और ये 4.5। ये इतना पीस मैं यहाँ से निकालूंगी। ये इसकी लंबाई मैंने नाप ली, अब इसकी चौड़ाई नाप लेते हैं, 2.25, फिर 2.25, कहीं पे भी, ताकि ये हम जब लाइन इसकी खींचेंगे तो ये हमारे पास पूरा होगा पीस। इस पे जो मैंने निशान लगाए हैं इसको हम लाइन खींच लेते हैं। हिकिड़ी असां लाइन कढूं था, निशान हिन जी विकर में मां पहिरियों हणी वई आहियां, हिन जी बैक साइड ते थी मां ट्रेस कयां, छो त हे बि ब्लू आहे कपिड़ो बि ऐं पेन बि। हीअ ॾिसो, हीअ लाइन मूं, हीअ 2.25 इंच वेकरो आहे, हीअ मूं लाइन कढी आहे ऐं मां हिते निशान हणी चुकी आहियां, त मुंहिंजा 4 पीस केसि ताईं पूरा थींदा। इहा मां हिन मां पहिरियों पट्टी कटींदसि, उन खां पोइ 4 पीसिस मां हिन मां इहे कंट्रास्ट में कढी वठंदसि। कटियूं था हिनखे पहिरियों, ऐं हिन में जिते जिते मूं निशान हया हुआ उतां फोल्ड करे मां कटिंग कंदी वेंदसि, त हे मुंहिंजा इक्वल पीसिस थींदा जहिड़ा मां पिंक कटिया आहिनि। हाणे ही कटे पूरा करे थी वठां मां। हाणे ॾिसो त असांखे हिननि पीसिस खे पहिरियों पाण में सिबणो आहे ऐं पोइ इन्हनि सां गॾु असांखे लॻाइणो आहे वॾो पीस। ये देखें, पहले ये 4 पीस यहाँ, 4 पीस यहाँ, ये हम सी लेंगे, उसके बाद उसके साइज़ का हम निकालेंगे बड़ा पीस, ताकि वो फिर हम साथ में सी सकें इसको। तो ये जो है अभी नाप हम कैसे करेंगे, क्योंकि ज़ाहिर है जब हम ये टुकड़े जोड़ेंगे आपस में तो ये सिलाई में जाएंगे थोड़े, तो हमें कैसे पता चलेगा कि ये कितना नाप होगा। तो उसका बेहतर तरीका ये है कि हम इनको पहले सी लेंगे। इसी तरह से ये देखें, ये ॾिसो, ये 4 जो पाण में ॻंढबा त सिलाई में बि त कपिड़ो वेंदो न, پوء هنن کي سبڻ کان پوء ماپ ڪنداسين ته هي ڪيترو ٿو بيهي ۽ پوء ان سائيز جا اسان وڏا پيسز ڪٽينداسين. ته هنن کي اسان هيئن هاڻي پاڻ ۾ ڳنڍيون ٿا. ان کو جوڙني کا طريقه يه هي ڪه پهلي يه ديکين سب مين ني دو دو آپس مين جوڙ ليي هين ايڪ بلو ايڪ پنڪ ايڪ بلو ايڪ پنڪ اب اس کو هم يه ڪرين گي ڪه اس طرح رکين گي ڪه پنڪ ڪي طرف بلو آ جائي اور بلو ڪي طرف پنڪ آ جائي ٺيڪ آ ته هاڻي اسان هنن کي پهريون ٻه ٻه پاڻ ۾ ڳنڍينداسين پوء وري اسان هنن ٻن ٻن کي پاڻ ۾ ڳنڍينداسين اهڙي طريقي سان جو پنڪ ۽ جيڪو آهي بلو پاڻ ۾ هيڏانهن اچن هيڏانهن به بلو ۽ پنڪ پاڻ ۾ اچن ائين نه ٿئي هيئن نه ٿيڻ گهرجي ايسا نهي هونا چاهيي ڪي يه دونو جو هي ايڪ جيسي ايڪ ساٿ هين يه اس طرح رک ڪي هم ان ڪو سي لينگي تاڪي يه اسڪوائر بن جائي ائين رکي اسان انهن کي سبنداسين ته جيئن هي هڪڙو چورس پيس ٺهي پئي. يه ديکين يه دونو پيسز مين ني سي ليي هين اور آپ يه ديکين ڪي يه بلڪل ڪونا ڪوني ڪي ساٿ آنا چاهيي ايسا نه هو ڪي پنڪ جو هي وو پنڪ ڪي نيچي آ جائي يه خيال رکنا هي اهو خيال رکڻو آ ته ڪنڊ ڪنڊ جي سامهون اچي ٺيڪ آ. سو هاڻي اسان هن سان جيڪو ٻيو ڪنٽراسٽ ملايون ٿا اهو مان ملايان ٿي بلو جو. اڇا هاڻي خبر ڪيئن پوندي؟ هاڻي اسان ماپينداسين ته اسان کي جيڪي هي وڏا پيسز هن اهي ڪيتري سائيز جا کڻڻا آهن. اب يي هم ناپينگي ڪي ان ڪو همي ڪس سائيز ڪا لينا هي. تو اس ڪو رک ڪي هم اسڪيل سي ديکينگي ڪي يي ڪتنا هو رها هي. يي هو رها هي پوري 4 انچ. يي آپ ديکين هي ڏسو توهان ته هي ڳنڍڻ کان پوء هي پورا 4 انچ بيٺو آهي. ٺيڪ هي. ڪيونڪه هي سلائي ۾ ڀي جا رها هي جو سوا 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 دو انچ سوا دو انچ جو سوائي ٿي وو چلي گئي سلائي ۾ جيڪو هن جي سوائي هئي اها سلائي ۾ هلي وئي هاڻي هي سبڻ کان پوء 4 انچ جو بيٺو آهي ته هاڻي اسان 4 انچ جا ٻه بلو پيسز هن مان ڪٽينداسين. هن ڊزائين ۾ اسان کي جيڪو ضرورت پئي ٿي اهو آهي ٻه وڏا پيسز، چار ننڍا پيسز هڪڙي ڪلر ۾، چار ننڍا پيسز ٻئي ڪلر ۾. ته اسان هن مان ڏسو پهريون اسان هن تي 4 انچ، هي 4 انچ آهن پورا، اسان هن تي رکي هن جي ويڪر تي نشان هڻنداسين. هميشه اسڪيل سان ماپي ڪٽنگ ڪيو. هي 4 انچ تي اسان نشان هنيوسي، ان تي ڪڍون ٿا لائن ۽ مان بيڪ سائيڊ تي لائن ڊرا ٿي ڪيان ڇو ته اگر هو بچي به پيو ٿورو لائن وارو حصو ته اهو پوئين سائيڊ آ. هن تي لائن مون ڪڍي ڇڏي آ ۽ هاڻي 4 ۽ 4 8 انچ ڊريگهه ۾ اسان هن جو 8 انچ تي نشان هڻنداسين. 8 انچ پي هم نشان لگائين گي اس پي لمبائي ۾ ڪيونڪه دو پيسز هم نڪال رهي هين. یہ دیکھیں یہاں پہ یہ میں نے شاید آپ کو نظر آ رہا ہو پین سے یہ میں نے نشان لگائے لائن لگائی ہے 4 انچ چوڑی پٹی اور یہ 8 انچ لمبی۔ اس کی کٹنگ میں کر لیتی ہوں۔ هي ڏسو 4 انچ ويڪري 8 انچ ڊگهي پٽي مون ڪٽي آهي۔ هاڻي هن کي فولڊ ڪري ٻه حصا ڪنداسين۔ 4 انچ چوڙي 8 انچ لمبي یہ پٽي تھی، اس کو ہم فولڈ کر کے ڈبل کر کے دو حصے کر رہے ہیں۔ یہ میرے پاس دو اسکوائر پیسز آ گئے۔ اب یہ دیکھیں 4 انچ کے دو پیسز، ٹھیک ہے، اور اس طرف سے بھی ناپ لیں۔ آپ کو شاید ایسا لگے کہ یہ کیا طریقہ ہے، بہت محنت ہے، بہت ٹائم لگتا ہے۔ یہ بالکل صحیح ہے کہ اس میں تھوڑا ٹائم لگتا ہے۔ اگر آپ ایک پیس آپ نے کاٹ لیا اور آپ دوسروں کے باقی کپڑوں کے اوپر رکھ کے اس کے چاروں طرف کٹنگ کر لیں تو وہ لازمی چھوٹے بڑے ہو جائیں گے، کبھی بھی ایکول نہیں رہیں گے۔ ایک اور بھی طریقہ ہوتا ہے، لوگوں کو میں نے دیکھا ہے اور کبھی میں بھی خود بھی کرتی تھی، لیکن اب میں نہیں کرتی ہوں کیونکہ مجھے اندازہ ہو گیا کہ فنشنگ کے لیے اچھی طرح ناپ کر اس کو کٹنگ کرنا چاہیے۔ لوگ اس طرح بھی کرتے ہیں کہ جیسے ایک لمبی پٹی لی، اس میں سے یوں کر کے تکونا کر کے ناپ لیا اور یہ ہو گیا ایک اسکوائر، ٹھیک ہے۔ پھر اس کو فولڈ کیا، پھر اس کو فولڈ کیا۔ اس میں لازمی آپ یقین کریں کہ کبھی بھی ایکول پیسز نہیں ہوتے۔ جڏهن توهان انهي طريقي سان ڪٽيندا آهيو اندازن سان ماپ ڪري ته ڪڏهن به توهان جا جيڪي ٽڪرا آهن اهي هڪ ڪرا هڪ جيترا نه بيهندا ۽ توهان جي ڪم ۾ فرق اچي ويندو. سو هاڻي هي اسان ڪيئن ڳنڍينداسين؟ اهڙي نموني سان ڳنڍينداسين تو جيئن هي پنڪ جيڪو آهي اسان جو ڪنٽينيو هڪڙي لائين ۾ اچي. هيڏانهن هي بلو جو وڏو پيس آهي، هيڏانهن هي جيڪو پيچ جو پيچز آهن هي اسان بلو هن پاسي کان هڻنداسين ۽ هي اسان هن پاسي کان، اهڙي نموني جو هي چارئي جيڪي آهن پنڪ هڪڙي لائين ۾ اچن. سو هي مان ڳنڍي توهان کي ڏيکاريان ٿي. پهريون مون سوچيو ته صرف ڪٽنگ ٿي سيکاريان پر ڪٽنگ سان گڏ گڏ هي انهن کي پاڻ ۾ ڳنڍڻ به سکڻ ضروري آهي. هي به مون ائين ئي ڳنڍيو آهي جيئن مون پهريون هي ننڍيون ٽڪريون ڳنڍيون. سيم جيسي مين ني يي دو دو پهلي جوڙي ٿي. इसी तरह मैंने ये बड़े पीसेस भी दो दो जोड़ लिए। अब इनको कैसे मिलाएंगे, रख के देखेंगे कि ये सही हैं। इस तरह से चारों जो पिंक है मेरे वो लाइन में आ रहे हैं, बिल्कुल आ रहे हैं। तो ये देखना है, ये थोड़ी सी है, इसमें ख्याल रखना है, समझदारी से काम लेना है कि आप इसको ज़रा एहतियात से जोड़ें। ऐसा ना हो कि आपका ये इस तरह से आ जाए ब्लू इधर, तो वो तो ख़राब हो जाएगा। त ईअं ॿ पीस पाण में ॻंढे पोइ उन्हनि खे पहिरियों रखी ॾिसो त छा सही ॻंढियल आहिनि। ऐं हाणे असां हिननि ॿिन्ही खे रखी पाण में ॻंढींदासीं। ही ॾिसो मुंहिंजो ही पीस सिपजी वियो आहे। हिन में पिंक घणो आहे, ब्लू विच में आहे, हिन में ब्लू घणो आहे, पिंक विच में आहे। त अहिड़ी तरह सां हाणे छा आहे जो ही मां ठाहियां थी बेड कवर। ये मैं एक बेड कवर बना रही हूँ, चादर बना रही हूँ। ये कैसे जुड़ेंगे आपस में, इसकी जो फाइनल पिक्चर होगी मेरा ख्याल है वो तो किसी और वीडियो में मैं आपको दिखाऊंगी। फ़िलहाल मैं पीसेस रख के पलंग पे आपको दिखा रही हूँ कि इनको मैं किस तरह जोड़ूंगी। ठीक है, त हिन जी जेका कंप्लीट थियल वीडियो हूंदी उहा त मां का बाद में ठाहींदमि, त पोइ तव्हां ॾिसी सघंदव त हीअ ठहण खां पोइ कीअं थी लॻे। फ़िलहाल मां तव्हांखे थोरो हिन जो लुक ॾेखारियां थी त जॾहिं असां हिननि खे पाण में ॻंढींदासीं त हे कीअं लॻंदा या हिननि खे कहिड़े तरीक़े सां ॻंढिणो आहे। हिननि खे ॻंढण जे लाइ असांखे कुझु प्लेन पीसिस बि खपंदा, पोइ चाहे उहे प्रिंट मां कटिजनि या अहिड़े कंहिं प्लेन कपिड़े मां कटिजनि। ठीक है, इनको जब हम जोड़ेंगे तो उसके लिए हमें कुछ इस तरह के प्लेन पीसेस भी चाहिए होंगे, वो मैं आपको अभी करके दिखाती हूँ कि हमें क्या करना है। और इनको हम करेंगे कटिंग ट्राइंगल। ये इस साइज़ के हमें कुछ ट्राइंगल्स की ज़रूरत पड़ेगी। ये मैं आपको जब रख के दिखाऊंगी तो आपको अंदाज़ा होगा कि ये किस तरह होगा। ये सेम साइज़ 7.5 बाय 7.5 इंचज़ इसकी नाप है। ठीक है, 7.5 इंच हीअं में बि आहे, 7.5 इंच हीअं में बि सिबियल पीस। त असां इहो 7.5 7.5 जो हिकिड़ो पीस खयो आहे। फ़िलहाल त मां हिकिड़ो ई खयो आहे, छो त मां तव्हांखे सिर्फ़ु रखी थी ॾेखारियां। त हिन ते मां कढी आहे लाइन स्केल सां, कॉर्नर टू कॉर्नर, एक कोने से दूसरे कोने तक मैंने इसमें लाइन बनाई है। इसको हम कटिंग कर लेते हैं, दो ट्राइंगल हमारे पास आ जाएंगे। हिनखे कटण खां पोइ असां वटि ॿ हिन जा टिकुंडा पीसिस साम्हूं ईंदा। ही ॾिसो, ऐं ही पहिरियों खां घणा सारा कटे न आहिनि रखणा। जॾहिं असां हिनखे जोड़ींदासीं पोइ असां काउंट कंदासीं त असांखे टोटल अहिड़ा केतिरा खपनि, ऐं डिफरेंट कलर ऐं डिफरेंट प्रिंट्स में खपंदा। ठीक है, इसको पहले से कटिंग करके हम नहीं रखेंगे इतने सारे, बल्कि हम पहले इनको रख के देखेंगे कि हमें कितने ट्राइंगल्स की ज़रूरत होगी। उसके अलावा ये जो बने हुए पीसेस हैं उनमें से कुछ को हम ट्राइंगल में काटेंगे, इनमें से भी कुछ, वो भी बाद में गिनेंगे कि हमें कितने चाहिए जिसको हमें इस तरह काटना है। और कटिंग ऐसे करनी है कि ये जो हमारे बड़े पीसेस हैं ये तिकोने कट जाएं। मैं अभी लाइन इस पर खींचती हूँ और फिर मैं आपके साथ इसको शेयर करती हूँ। न त मां लाइन कढां थी पोइ तव्हांखे ॾेखारियां थी मां। त असां हिनखे हीअं कटींदासीं। ये देखिए, ये आप देख सकते हैं, इस पर लाइन है, पेन सां मूं हिन ते लाइन कढी आहे। हिनखे बि असां कटे ॿ अध कंदासीं, पर सभिनी खे नाहे कटिणो, उहो जेतिरा असांखे साइड में पीसिस खपंदा ओतिरा काउंट कंदासीं ऐं कटींदासीं। ठीकु आहे, सो ही मां कटे वठां त तव्हांखे मां हीअ रखी थी ॾेखारियां त हे कीअं थींदा। सो या मूंखे उमेदु आहे तव्हांखे हीअ कटिंग जो तरीक़ो थोरो ॾुखियो त लॻो हूंदो, पर ॾाढो बहितर लॻो हूंदो। तव्हांजे कम जी ख़ूबसूरतीअ जे लाइ इहो ज़रूरी आहे। ऐं हीअ रिली ॻंढण जो जीअं मूं तरीक़ो टुकड़नि जो सेखारियो आहे, इहो बि तव्हांखे इनशा सम्झ में अची वियो हूंदो। सो हाणे मां हिननि खे रखां थी सेट करे पोइ तव्हांखे ॾेखारियां थी। ॾिसो, ही ईअं ॻंढिबी, इसको इस तरह जोड़ेंगे हम। ठीक है, ये जो कलर बीच में हमने डाला है ये लंबाई में आएगा, और ये जो मैंने पीसेस काटे थे वो यहाँ पे हम लगाएंगे। ही कटियल टुकड़ा ही हिन जी फिनिशिंग जे लाइ, किनारा बंदि करण जे लाइ। अच्छा, एक जैसे मैं साथ नहीं लगाऊंगी, इनको मैं अलग अलग कलर्स जो हैं वो यहाँ पे रखूँगी। ये जो पीसेस काटे थे ये लंबाई में साइड में आएंगे सारे। ठीक आहे, ही जेके असां टुकड़ा कटियासीं इहे असांजा सभु हिन में ड्रेग में ईंदा, ऐं ही जेके आहिनि वेकर में ईंदा। ठीक है, और अभी ये जो कोना कैसे बनेगा, कोना इस तरह बनेगा कि ये जो त्रिकोण है इसको हम ऐसे लगाएंगे। ये त्रिकुंडा जेके आहिनि ही असां हीअं हणंदासीं। ये आप देखिए, ये कोना बन गया, ही हिन जी कुंड कंप्लीट आहे। ठीकु आहे, सो मूंखे उमेदु आहे तव्हांखे ही मुंहिंजो तरीक़ो कटिंग जो ऐं ॻंढण जो वणियो हूंदो। مون کي ڪجهه فرمائشون آيون هيون ته رلي سبڻ سيکاريو. سو هي آهي طريقو رلي سبڻ جو ۽ هي طريقو آهي هن جا پاسا ڳنڍڻ جو. ٺيڪ آ ته هي اڌ اڌ پيسز جيڪي آهن هن ۾ هي آيا آهن. پاسن کان جيئن ته هي پهريون کان ئي گهڻو پرنٽ ٿو اچي ان ڪري اسان پرنٽ هڻنداسين. هي به مان سيم نه هڻندم ڪنٽراسٽ ڏسي پوء هڻندم ته ڪنهن جي ڀرسان ڪهڙو سوٽ ڪندو ته ان حساب سان اسان ان کي ٺاهيون. سو هي هن جو ڪارنر هيئن ٺهندو. سو اميد آهي توهان کي ضرور پسند آيو هوندو اگر يي طريقه آپ ڪو پسند آيا هو اڇا لگا هو تو آپ ويڊيو ڪو لائيڪ ڪرين شيئر ڪرين ڪمينٽ ڪرين چينل سبسڪرائيب ڪرين آئنده به بهت ڪجهه مين اس طرح ڪا شيئر ڪرني والي هون الله توهان کي خوش رکي هميشه چوندي آهيان پيار سان ڪم ڪيو پنهنجي ٻولي سان پيار ڪيو پنهنجو ٽائيم جو صحيح استعمال ڪيو انشاء الله وري ڪنهن ٻي ڪم جي وڊيو سان ڪنهن سٺي آئيڊيا سان ملنداسي تيستائين اجازت ڏيو الله واهي.